الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستا دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، ما شمارا پدا وش اتک کننت وتی کتاب عمدۃ الاحکام ءِ درس و دروسانی تہا۔ و ما انگتک طہارت ءِ مسائلانی متعلق ہبر کنگا انت۔ و مرچیگیں حدیث کہ ما آئیا واننت و آئی تشریح کنیں، حدیث نمبر 4 انت، انچو کہ حدیث شمئے دیما ظاہر انت۔ برحال ما یبرے حدیث ءَ وانیں۔ عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا توضأ أحدكم فليجعل في أنفه ماء ثم ليستنثر، ومن استجمر فليوتر، وإذا استيقظ أحدكم من نومه فليغسل يديه قبل أن يدخلهما في الإناء ثلاثا، فإن أحدكم لا يدري أين باتت يده. وفي لفظ لمسلم: فليستنشق بمنخريه من الماء. وفي لفظ: من توضأ فليستنشق. اے حدیث صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ و لہتے الفاظ فقط صحیح مسلم تہا انت، چونکہ شما جالا گندگا کہ لکھتا وفي لمسلم۔ و ہمے وڑا اے جو لفظ انت شمئے دیما ظاہر انت، ثلاثا، سے رندا، اے صحیح بخاری تہا ہم موجود نہ انت، اے فقط صحیح مسلم تہا موجود انت۔ اے لفظ ثلاثا فقط صحیح مسلم تہا موجود انت۔ تو پیسرتر کہ ما اے حدیث ءَ تشریح بکننت، صحابی جلیل حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، آئی ءِ ترجمہ و پیسرا ما مختصریں بیان کتگ، لیکن انگا یکی پیسرا گون نہ کپتگ گوں، تو ما گوشیں کہ اے صحابی جلیل حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، حضرت عبدالرحمن ابن صخر الدوسی رضی اللہ تعالی عنہ، حافظ صحابہ انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت ءِ روایت کنوک انت۔ حدیث تہا اولی نمبر ءَ کہ حدیث روایت تہا اے صحابی جلیل اولی نمبر ءَ انت۔ حدیث جو روایت کتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت تہا، آئینی تعداد چو اے وڑا انت کہ 5374 حدیث و متفق علیہ حدیث 326 جو صحیح بخاری صحیح مسلم تہا انت و باقی فقط صحیح بخاری تہا 93 و ہمے وڑا فقط صحیح مسلم تہا 98۔ اور اے صحابی جلیل ءَ اے فانی دنیا یلہ داتگ سنت 57 ہجریہ۔ سنت 57 ہجریہ اے صحابی جلیل ءَ اے فانی دنیا یلہ داتگ۔ تو اے برحال کسانیں مختصریں تعریف انچو کہ ما گو کہ اے صحابی جلیل ءِ تعریف دومی حدیث تہا ما بیان کتگ، حدیث نمبر 2 ءَ گا اے صحابی جلیل ءِ مختصریں تعریف ما ہما موضوع تہا دومی حدیث ءَ گا بیان کتگ۔ نی کائیں حدیث ءِ الفاظانی نیمگا۔ اے حدیث انچو کہ شمئے دیما ظاہر انت، اشتہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ سے جملہ ارشاد فرمائنت، سے فقرہ۔ ہر یک جملہ آئی یک خاصیں حکمے ہست۔ اگاں ما اولی جملہ ءَ بچاریں حدیث ءِ، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی کہ ہر یک یا شم تہا وہدے کہ دزماز گے، معنی کہ دزماز گرگ تو شروع کو، تو دزماز گرگا ئے، وضو کنگا ئے، فلیجعل فی انفہ ماء، گڑا وتی پونزا آپ مان بکاں، پونزا ہوں صفا بکاں۔ اشی عربی تہا شنتے الاستنشاق، پونز تہا آپ مان کنگ۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ترغیب داتگ مبالغت ءِ، بحیث کہ انسان تو وہدے کہ دزماز گرگا بے، وتی پونز تہا ہمے وڑا آپ مان بکاں کہ مبالغہ بکاں۔ انچو کہ سنن ابی داؤد ءِ حدیث ایں، حضرت لقیط بن صبرہ رضی اللہ تعالی عنہ حدیث راوی ایں، پیغمبر ارشاد فرمائنت کہ بالغ فی الاستنشاق، استنشاق ءِ حالتا، مطلب پونزا وہدے کہ تو صفا کنے، ادا مبالغہ بکاں، پونزا باز آپ مان بکاں، مطلب پونزا وہدے استنشاق معنی ہمشی کہ آپاں بکش پونزا، مبالغہ بکاں، الا یک حالتیا، پیغمبر ارشاد فرمائنت کہ الا ان تکون صائما، ہاں البتہ اگر یک انسان روچگ ءِ حالتا ایں، گڑا اے جو استنشاق انت کہ تو پونزا وتیگا آپ مان کنے، ہمے آپاں کشے برزا چکیے، اشیا گڑا گوں مبالغہ ءِ گوما مکاں تاکہ اے وڑا مہ بی کہ آپ تئی نکا برواں پہ تئی روچگ فاسد بہ بی۔ تو روچگ ءِ حالتا انسان وہدے کہ تو تئی پونزا صفا کنے تو احتیاط بکاں، لیکن اشیا چہ ابید اگاں تو روچگ ءِ حالتا نہ ئے گڑا تو مبالغہ بکاں، وتی پونزا صاف بکاں۔ فلیجعل فی انفہ ماء، اشی معنی ہمشی کہ استنشاق۔ دومی، ثم لیستنثر، اشی گوشنت الاستنثار۔ استنثار معنی ہمشی پدا ہمے آپانی کشگ۔ امام ابن قیم رحمت اللہ علیہ وتی کتاب زاد المعاد تہا بیان کا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک چو اے وڑا بیتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم راست دستا آپ زرتگ، وتی راست دست مبارک آپی زرتا، پدا ہمے آپ پدا پونزے ما کتگن وتیگا علیہ الصلوۃ والسلام، مطلب کشتگنتے، چکتگنتے پونزا۔ پدا وتی چپیں دست پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام وتی پونز پر صفا کتگ، مطلب ہمے آپ کشتگن چپیں دست گوما۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہدی مبارک ہمیش انت۔ تو استنشاق وہدے کہ انسان کا پونزا آپ ما کا راست دست گوما، پدا الاستنثار ہمے آپانی کشگ صفائی گوں چپ دست گوما۔ و اے حدیث تہا مارا اے چیز ہوں رسی کہ اے جو پونز تہا آپ ما کنگی انت و پونز صفا کنگی انت، ہمے حدیث لہتے علماء کرامانی واسطہ ایک دلیلے کہ پونز صفا کنگ دزماز حالتا واجب انت، انچو کہ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ مذہب انت۔ آیانی کرا واجب انت، باقی جمہور علماء کرا مستحب انت۔ جمہور اناں، بلکہ امام مالک و امام شافعی، امام مالک و امام شافعی رحمۃ اللہ علیہ مذہب تہا اے مستحب انت۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ گوشی کہ پونز صفا کنگ غسل تہا واجب انت، باقی دزمازگا مستحب انت۔ تو اے علماء کرامانی مذاہب انت اے مسئلہ متعلقہ۔ دومی جملہ حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ومن استجمر فلیوتر۔ اے دومی مسئلہ انت، دومی جملہ انت، اشی الگ یک حکمے است انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ومن استجمر فلیوتر۔ اشی معنی چی انت؟ اشی معنی ہمیش انت کہ اولی استجمار معنی ہمیش انت کہ ڈوک، الحجارہ۔ وہدے کہ انسان تو قضائے حاجت کو، نی تو لوٹے پاکی اختیار کنے، صفائی اختیار کنے، انگا تو ڈوک استعمال کو ہمے صفائی واسطہ، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فلیوتر، اے ڈوکاں تاک شکل استعمال بکن۔ تاکا چی مراد؟ سے ڈوک، پنچ ڈوک، ہفت، نو، ہمے وڑا۔ لیکن سے ڈوکا چی کمتر مباں، سے ڈوکا چی کمتر مباں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منع کتاں، چونکہ صحیح مسلم حدیث تہا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا، وہدے کہ ما ڈوک استعمال کنے طہارت واسطہ، پاکی اختیار کنگ واسطہ، واجہ مارا منع کتا کہ ما سے ڈوکا چی کمتر استعمال مکنے۔ تو علی کل حال انسان وہدے کہ صفائی اختیار کنت، پاکی اختیار کنت، گو ڈوک گوما، تو آ سے ڈوک استعمال کنت یا کہ نہ گیشتر، بحیث کہ آ ہمے وڑا مطمئن بہ بی کہ آئیا صفائی اختیار کو، آئیا وتی جو پاکی انت آ مکمل کو، آ جو کچرایاں ہرچی بہ باں آئیا صفا کتاں۔ پنچ رندا بہ بی، ہپت رندا بہ بی، ہمینچکا انسان اگاں مطمئن بی کہ انسان گوشی الحمدللہ صفائی ما اختیار کو، نی گڑا بلے ہو، نی گڑا بزاں کہ تو حقاً پاکی اختیار کتگ۔ تو اے حدیث ءِ دومی جملہ یا دومی جملہ گوں طہارت گوما تعلق داری۔ اگہ یک انسانی بالفرض شو قضائے حاجتا اور آ گوشی ما ڈوک استعمال کناں، یکے گوشی کہ اے زمانگ انت، شما اے مسئلہ ذکر کنگے، ما گوشیں کہ اے اللہ سبحانہ وتعالی یعنی فضل و کرم مئے سرا، عزیزان محترم، عظیم نعمتاں تائما کس انی شکایت نہ کن آپے، الا انگا یک انسانے دگہ انچیں ملکے کہ اودا آپ ءِ کمی انت، آ گپ دگرے، لیکن عربستان ءَ عموماً ما گپائیں، رب العالمین ءِ عظیم نعمتاں تھا انت اور مئے سرا واجب ہمشی کہ ما رب العالمین ءِ اے نعمتانی شکر ادا بکنیں۔ کہ رب العالمین تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائیں، سورہ ابراہیم تہا، "لئن شکرتم لازیدنکم"، شما وہدے کہ من شکر ادا کنے، ہمیں نعمتانی من شمارا گیشتر دیاں۔ تو بہرحال حدیث دومی جملہ چو اے وڑایا، انگا انسان یا قضائے حاجت کو پد رندا گوشتے ما پاکی اختیار کناں، ڈوک استعمال کنت، آ سے ڈوک استعمال بکن، تاکہ شکلا سے، پنچ، ہفت، نو، لیکن سے ڈوکا چہ کمتر استعمال مکان، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع فرمائتگ، انچو کہ صحیح مسلم حدیث کمکی بستر ما ذکر کتگا۔ و حدیث سیمی جملہ و سیمی فقرہ آئی واسطہ ہم یک الگ مسئلہ، یک الگ حکمے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان، "وإذا استيقظ أحدكم من نومه"، انسانی واب کپت، پد رندا تو وابا چی پاد اتکے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا گوشگا انت، فرمائنگیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ "فليغسل يديه"، وابا چی پاد کائے، یا برے وتی دوئیں دستاناں بشود، "قبل أن يدخلهما في الإناء"، پیسرتر کہ دستاں بالٹی تہا مان بکنے یا کہ ٹپ تہا مان بکنے، یا برے وتی دستاں سے رندا بشود۔ "فإن أحدكم لا يدري أين باتت يده"، شما نہ زانے کہ تو وہدے کہ واب بیتگے، ای تی دست کجام حالتا بیتا، کجا شتا، تو چی دست پہ کتا، تی گما چی مسئلہ پیش اتکا، تو وتی حالا سرپد نہ ئے۔ تو زانگ بی کہ ہر یک انسانے وہدے کہ وابا چی پاد کے، آ وتی دوئیں دستاں بایدیں بشودیت کہ پیسرتر تو دستاں بالٹی تہا مان بکنے، ٹپ تہا، یا برے دستاں تکاں بشود۔ یکے جست کا، گوشی کہ اے زمانگ الحمدللہ اللہ تعالی نعمت بے اندازہ بازاں، ہمینچو نعمتاں حساب بکنیں، ما اشانی حساب کت نہ کنیں، اشان حساب کت نہ کنیں۔ وان تعدوا نعمت اللہ لا تحصوها۔ شما ستم کوشش بکنے کہ رب العالمین نعمتانا حساب بکنے، شما آیانا حساب کت نہ کنے، ہمینچو بازاں۔ تو یکے گوشی، اے زمانگا نل استاں، سنبور، سنبور الماء نل استاں، تو آیا انگا تک ما ہمے وڑا دستاں وتیگاں بشودیں؟ تو بلے ہو منی عزیز، علماء کرام گوشاں، انچو کہ مئے شیخ ہم گوشی، حفظہ اللہ، وہدے کہ تو وابا چی پاد کائے، بلے تو گوشے ما بالٹی استعمال نہ کنیں، ما ٹپ استعمال نہ کنیں، مرچاں مئے کرا نل استاں۔ گوشی نلا ہم وہدے کہ تو استعمال کنے، یا برے دستاں سے رندا بشود، رندا پدا دزماز بگر، رندا پدا تو لوٹے وضو گرے، وتی وضو بگر، لیکن یا برے پیسرتر سے رندا وتی دوئیں دستاں بشود۔ اور اے جو سیمی جملہ انت، سیمی فقرہ انت، اش تہا علماء کرامانی اختلاف انت دو مسئلہ تہا۔ اولی مسئلہ ہمشی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، انگا شما وابا چی پاد اتکے، نی یکے جست کن، اے کجام وابیں؟ لہتے گوشی ما شپا ہم وپسیں، لہتے گوشی ما روچا وپسیں، لہتے گوشی ما عصرا وپساں۔ اے نی کجام وابیں؟ تو وابا چی پاد کائے، سے رند دستاں بشود۔ جمہور علماء گوشنت کہ ہرچ وابے بہ بی، تو ہرچ وابے ءَ چہ پاد اتکے، توری شپ بہ بی، روچ بہ بی، عصر بہ بی، ظہر بہ بی، تو وہدے کہ وابا چہ پاد اتکے، وت دستاں سے رندا بشود۔ اے جمہور علماء قول انت۔ بمقابلہ علماء کرامانی دومی قول ہمشیں، اور اے قول قائل امام احمد بن حنبل انت رحمت اللہ علیہ، اور ہمے وڑا امام داؤد الظاہری۔ آ گوشاں کہ اے خاص انت، اے حدیث شپ واب واسطہ، مطلب شپ واب گوما تعلق داری۔ یک انسانے شپا واب کپت، پدا وابا چہ تو پاد اتکے، نی شپ وابیں، شپا تو وابا چہ پاد اتکے، نی و دستاں سے رندا بشود۔ اور اشانی کرا ہم دلیل ہستیں، انچو کہ سنن ترمذی، سنن ابن ماجہ حدیث ہیں۔ پیغمبر حدیث تا ارشاد فرمائنت کہ اذا استيقظ احدكم من الليل، انگا شم تہا یک انسانے شپا وابا چہ پاد اتک، نی و دستاں سے رندا بشودی۔ تو شاہد ہمشی کہ اے مسئلہ تہا علماء کرامانی اختلاف انت کہ آ کجام وابیں تو وابا چہ پاد کائے و دستاں سے رندا بشود، آیا صبح سر وابیں، شپ وابیں، یا کہ نا ہرچ وابیں؟ اور صحیح تریں واللہ اعلم ہمشیں کہ جمہور علماء قول انت کہ ہرچ وابے بہ بی تو آ وابا چہ پاد اتکے، شپیں، روچیں، ظہریں، عصریں، تو وابا چہ پاد کائے سے رندا و دستانا بشود۔ و ہمے مسئلہ گوما دگہ ہوں یک مسئلہ تعلق داریت، اور آ مسئلہ ہمشیں کہ آیا اے جو دستانی شودگ انت واجب ولا مستحب انت؟ واجب ولا نہ مستحب انت؟ جمہور علماء آ گوشاں کہ مستحب انت۔ اے علماء کرامانی اولی قول انت۔ جمہور علماء رحمت اللہ علیہم اجمعین آ گوشاں کہ مستحب انت۔ بمقابلہ علماء کرامانی دومی قول ہمش انت، اور اے امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ مذہب انت۔ آئی مذہب تہا مشہوریں قول ہمش انت کہ واجب انت۔ انسان وہدے کہ وابا چہ پاد کئے، خاص کر آئینی کرا شپ وابا، اگاں وابا چہ پاد کئے، سے رندا دستاں بشودی، واجب انت شانی کرا۔ تو اے بہرحال علماء کرامانی اے مسئلہ تہا دو قول انت۔ لہتے فائدہ چہ اے حدیث چہ مارا رسی، گوں اے فوائدانی گوما انشاءاللہ وتی ما مرچیگیں موضوع ہلاس کننت۔ اولی فائدہ ہمشیں کہ اے حدیث علماء کرامانی دلیل انت، ہما علماء کرام کہ آ گوشاں کہ الاستنشاق والاستنثار، پونز صفا کنگ دزماز حالتا وضو ٹیما واجب انت۔ ہرچ علماء کہ گوشی اے واجب انت، آیانی دلیل ہمے حدیث انت۔ اے اولی فائدہ انت۔ دومی فائدہ، وہدے کہ انسان دزماز حالتا وتی پونزا صفا کنت، پونز انسان دیم تہا شمار بی گوں۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی آیت الوضوء، سورۃ المائدہ آیت نمبر 6 تہا ارشاد فرمائنت، فاغسلوا وجوہکم، و دیما دزماز حالتا وہدے کہ تو دیما شودے، تو تی دیم تہا تئی پونز ہوں داخل بی۔ انگا چہ قرآن پاک تہا ذکر نہ اتکا، لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا بازیں حدیثے موجود انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی پونز دزماز حالتا صفا کتگ علیہ الصلوۃ والسلام۔ تو اے دومی فائدہ ہے۔ سیمی فائدہ ہمش انت، وہدے کہ یک انسانے پاکی اختیار کنت، گوشی ڈوک گوما پاکی اختیار کنا، آئی حقا مشروع ہمش انت، آ تاک شکلا ڈوکاں استعمال بکنت، سے ڈوک، پنچ ڈوک، ہفت ڈوک، نو، ہمے وڑا۔ لیکن سے ڈوکا چہ کمتر آ استعمال کت نہ کن، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع فرمائتگ علیہ الصلوۃ والسلام، انچو کہ ما صحیح مسلم حدیث ونتگا، حضرت سلمان فارسی حدیث رضی اللہ تعالی عنہ۔ و ہمے وڑا چارمی فائدہ اے حدیث تہا ہمشیں، مشروع انت یک انسانے وابا چہ پاد کئے و دستاں بشودی۔ علماء کرام اختلاف ما بیان کتگا کہ اے ہر یک وابے یا کہ انا شپ وابا گوں تعلق داری، تو ما گوشتگا کہ جمہور علماء گوشنت کہ اے ہرچ وابیا گوں تعلق داری۔ بمقابلہ امام احمد ابن حنبل و داؤد الظاہری رحمۃ اللہ علیہما آ گوشاں کہ اے خاص انت گوں شپ واب گوما۔ اور ما گو کہ صحیح تریں قول واللہ اعلم ہمیشیں کہ اے ہرچ وابی گوما تعلق داری۔ تو صبح سرا وپتے، تو ظہرا وپتے، تو عصرا وپتے، تو شپا وپتے، بہرحال وابا چہ پد اتکے سے رندا و دستانا بشود۔ و ہمے وڑا پنچمی فائدہ ہمیش انت، انسان وہدے کہ واب کہ کپت، نی پدا وتی ہوشا نہ انت کہ آ واب انت، بلکہ گھنٹہ یا 2 گھنٹہ چہ رند پاد کے، بلکہ 5 گھنٹہ چہ رند پاد کے۔ علی کل حال، انسان وہدے کہ وپسیت تو رندا پاد کے، آ انسان دزماز پروشی۔ لہذا اگاں انسان گوشی من نماز واناں کناں، دگہ انچیں کارے کناں کہ اے واسطہ دزماز لازمی انت، قرآن پاک ءَ دست پہ کناں، بیت اللہ ءِ طواف ءَ کناں، آ لازم پدا دزماز بگری، آ پدا وضو بکن۔ ششمی فائدہ ای حدیث تہا ہمیشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع فرمائینت کہ انسانے و دستانا بالٹی تہا کناں، ٹپ تہا مان بکن اور دستاں دزماز بگری، یا برے گوشتے کہ سے رندا دستاں بشود۔ نی مسئلہ ہمیشیں کہ آیا ای حرام انت ولے نہ مکروہ انت۔ یکے گوشی ما دستاں مان کناں بالٹی تہا، دستاں مان کناں ٹپ تہا، دستاں شوداں وتیگا دزماز گراں، لیکن آئی دنگاتا وتی دست سے رندا نششتگاں۔ آیا اے کارا کہ انی کنگا انت، اے مکروہ انت ولے نہ حرام انت؟ اش جواب آسان انت۔ چو اے وڑا اش جواب ہما علماء کرام کہ آ گوشاں دستانی شودگ سے رندا واجب انت، آیانی کرا حرام انت یک انسانے اے کارا بکن، دستا ٹپ تہا مان بکن کہ نہ بالٹی تہا مان بکن۔ آ گوشاں نہ، یبرے پیسرتر سے رندا بشود ءُ رندا اے کارا بکن۔ چیا آیانی کرا اے چیز واجب انت۔ انگا ہرچیا انگا اے کار نہ کو تو آ گوشاں کہ حرام انت۔ بمقابلہ ہما علماء کرام جو جمہور علماء انت، آ گوشاں کہ اے دستانی شودگ سے رندا مستحب انت۔ اشانی کرا انگا یکیا وتی دست بالٹی تہا مان کتاں، ٹپ تہا مان کتاں، وہدے کہ وابا چہ پاد کے دستی سے رندا نہ ششتاں، ڈائریکٹ وتی دستی ہمے بالٹی تہا مان کتاں، ٹپ تہا، تاکہ اشی ما دزماز گراں وضو کناں، اشانی کرا مکروہ انت۔ اشانی کرا اے کار مکروہ انت، پرچا کہ اشانی کرا اصل ہمشیں اے کار مستحب انت۔ ہفتمی اور آخری فائدہ ہمشیں جو علت اے حدیث تہا انسان وہدے کہ وابا چہ پاد کے دستاں بشودی، ہائی علت علماء کرام گوشاں جو حکمت ایں، حکمت تعبدیہ، سواء ما حکمت بزانیں یا کہ نہ مزانیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، ہلاس ما گوشیں اے حکم مئے سر و چمان انت۔ چی واسطہ دستاں بشوداں؟ من دست جاگہ نہ شتگاں، من دست پاکاں۔ ما گوشیں کہ اے وڑا نہ انت۔ حتی شیخ ذکر کتا، انگا یک انسانے وتی دوئیں دستاں یک کیسی ءِ تہا مان بکن یا کہ نہ گلوز قفازات دستا بکن، آ وابا چہ پاد کہ آئی حقاں ہوں سے رندا مکشی کہ دستا وتیگاں بشود۔ تو اے چوناچہ بہرحال مئے مرچگی موضوع ءَ پیسرتر کہ ما وتی مرچگی موضوع ءَ ہلاس بکنیں، یک ضروری مسئلہ ءِ ایشی ءَ ما بیان کنیں، شیخ ءَ مئے کرا بیان کتگا، وہدے کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں مسیت ءَ نشتگ اتیں، مسجد نبوی شریف ءَ، ہمے حدیث وہدے کہ شیخ ءَ شرح کو، تشریح کتے، پدا حدیث ءِ آخری حصہ ءَ شیخ ءَ قصہ ءَ آورت۔ قصہ چو کمکے انگا چہ اشتہا لطیفہ یا، لیکن اشتہا مارا اے ہوں رسی کہ انسان پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت سرا بے مسخرہ مکن۔ شریعت ءِ احکام انت تہا لیب مکن گوں۔ تو گشے ما مسخرہ مذاق کناں، بکن ترا ڈنا کنگی، لیکن دین ءِ مسائل انت تہا مسخرہ مذاق مکن۔ مسئلہ چو اے وڑا انت، بتا قصہ چو اے وڑا انت، یک شخصیا ہمے حدیث ونت، یک شخصیا اے حدیث ونت پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گوشتے کہ انسانے وہدے کہ وابا چہ پاد کے سے رندا دستا بشودی۔ آ انسان نزان کہ اے دست کجام حالتا بیتا۔ تو آ انسانا مسخرہ کو، یک بدبختی ہے بہرحال، بچار رب العالمین چطور بندہ اے رسوا کو، مطلب ذلیل و خواری کو۔ اے انسانا مسخرہ مذاق کو، ہمے حدیث سرا گوشتے، ما و زانے مئے دست و جگہ نتچا نرواں، دست مارا پھراں، تو شا مردمانی دیما ہمے حدیث سرا مسخرہ کو۔ تو قدرتاً یا روچی وپسی، صوب سرا پاد کے گندی ای انسان دوئیں دست، یعنی عافانا اللہ و ایاکم، نسأل اللہ السلامة والعافیہ، رب العالمین مارا شمارا دوستاں عافیت و سلامت بکنات، آمین رب العالمین، عافیت بدیات و سلامت بکنات۔ ای انسان ای بدبخت دوئیں دست انسان دو براتا۔ بلے ہو، ہر یک انسانے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا مسخرہ مذاق کنت، آئی حشر ہمیشہ دنیا تہا کہ آ ذلیل و رسوا بی، ذلیل و خوار بی، بلکہ واجب ہمشے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تعظیمہ بکن، واجہ انگا گوشتا چیزے علیہ الصلوۃ والسلام ای سرا عمل بکن۔ باقی مسخرہ مذاق اے انسانا زیب نہ دنت۔ اے باقی اے دنیا سزا تر رستا، آخرتا برے انسان گما پچتو بی۔ علی کل حال، اے چنانچہ بہرحال مئے مرچگیں موضوع ءَ کتاب عمدۃ الاحکام ءِ طہارت ءِ مسائلان تہا انچو کہ ما گوما انگت تک ہمے مسئلہاں زیرگا انت و مرچی ما حدیث نمبر 4 ونت اور آئی تشریح کو، لہتے احکام ہوں زو۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ اللهم أصلح لنا أجمعين النية والذرية والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائن، مئے عملانی اصلاح بفرمائن، مئے چک و اولادانی اصلاح بفرمائن۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك۔ اللهم صل وسلم على عبدك وصحبه وسلم أجمعين۔